السلام عليكم ورحمة الله وبركاته كلنت وعن أول نقصن داوة ديال كسود أولا شانالك يوتوبك أصلح أبسافي ما أنتو حان إذن سو قدمني خسدي نبي يوسف عليه السلام خيبتي لبعض حد بان قودي قلنا خسدي نبي يوسف عليه السلام نبي يوسف هابين أساقو جيفو وحو أركي ريو كدب مركي سوكعي وحا وشيكي ريدي أبيه سوعو دهي وحان أركي ريو كو إيو طبان حديقود إيو خرح ذا إيو ديحة وحان أركا أيغو إيسا جودايان آبه آبه وحوكو يريمان دو هاو شاكين ريادا ذا والالاها غييسان كو خولين لغاري شايطان وحو إيهي آدانها عدو إسكعاد كدب يوسف عليه السلام وحو دهي آبه أو والالاها غيميا إحس دايان آبه سوحو دهي ها إسكجر ريادان هاو شاكين والالاها غا هارنتان مركي أو يوسف إيو يحقوب أي كشاك سنايين وحي مخشي نبي يعقوب عليه السلام حاسسكي سميت كميت اه ايا هادالكي اي مخشي يعقوب وحو لها اللبي يتوان ويل اي رير اسرائيل او ايدلكو ابترسادان يوسف نوحو اها كان او ناقصان او او هفان او اللي كو مانيستي شرف ايو قوانيما ايو دباي عدو ناقصان او كو دياشا ليه دحضو دا ايجا سوح دي مركي لقاري نبي يعقوب عليه السلام حاسكي سأو اي مخشي هذالكي يوسف ايو يعقوب وحي اشيكتي عرور تيدا وحي اوده دي يوسف وحي ايدن نقن دونا سيد واد اسجودي دونتان ايسك جيري يوسف سيد ميدن نقكرو يوسف وحاو اي مادن ولاليه سا وحي اوده هين يوسف ولالك ايو نوشاك باي رياد حالي اد اركتين اوفيسر محاس اهاي كدي بوحو ده يوسف انيق ميدن شاكي كري رياد او ادنك يا ايدن شاكي انا حالي تريه ان اركي وحي ده هين وحا نوشاكي ابهينا كدي يوسف وحو ده ci karta aabe mi idin sheegi karo muxuu dhacay aabe wuxuu u dhahay riyada qofha u sheegin qofna u fasirin kadib yahuuda wuxuu xanaaqay wuxuu rabaa yusuf inuu dharbaaxo kadib yusuf walaashiisa waxay dhahday yahuuda hadana yusuf inaad gacan u qaadid ma keentay aabe markii imaada ayaan arintan u sheegay kadib markii yaquub imaada yusuf wuxuu dhahay aabe walaalahayga waa ogaadeen xaalita in ari aniga aan arkay adiga ma u sheegtay may ayuu dhahay aniga uma sheegin ayaa u sheegay aniga ma ogaayo dhahay yusuf qofku u sheegay kadib yaquub calayhi salaam wuxuu aaday xaaskiisa balwa wuxuu dhahay balwa فدنا ده أجرك أتقودت ما تسكت داسد عرورت ما حد سكت دريسا حالته أنا يوسف شاكد أنا عنكو شاك سينا أديك أياد ما خش قف كل أو مخلي ماله مركي خلك أنسى قلي عرورت كل وي وظهر داين لك أديك وقوم في عيسى وجيج سنسي هذا كان أديك أياد ما خش أي عرورت سكت دريسا تسكت داف هاد السنة أتكو سعتد وحنكو جنايا قبل كاغا فدان كدب ويلش يعقوب عليه السلام أي كل من وحيد هن أنا جريضة هذا أنا جان في سرنا خرح ذو حاله لجدا أبهنا ee bishan waxa loo la jeedaa hooyadeena 15 oo xidigoodni anaga ayaanahay anagani uma sujuudeyno yusuf talaa ma han sameeyneena hada anaga balkeenaba aabaheena wuu khaldan yahay aabaheena waxaan ugu jeclaaday labada wiil oo ugu yar oo yatiimka ah kadib mid kamid ah wuxuu dhahay yusuf wa inaan dilna kadib wuxuu dhahay yusuf maya hadilina mid wuxuu dhahay yusuf intaanan khaadno waxaan geeyeena meel oo cid leh oo aan ka soo naqan karin oo aabihiisana aan arki karin kadib anaga ayaan waxaan qaneyna boqor ama nabinimo mid ka mid wuxuu dhahay maya yusuf meel oo cid leh ha geenina yusufna hadilina yusuf waa inaan ku tuurnaa ceel ceel dhexdiisan ku tuureyna kadib dadka oo musaafiriinta oo badeecada ay wadaan markay imaadaan ceelka way ka soo bixinayaan baladka dhan ay ka wadaayaan meel kale ayay geenayaan marka ayaga waxay isku toofuxeen isku toofiixeen inay oo ay ku ridaan ceelka kadib oo la wato yusuf balad kale la iska geeyo go'aankaas ayay dhamaantooda wada qaateen wiilashii yaquub waxay u imaadeen aabahooda waxay ka codsadeen aabahooda inuu ku daro walaalkooda yusuf waxayna iska dhigeen inay doonayaan oo kaliya inuu walaalkooda yusuf cayaaro oo dareemo farxad iyo reereen waxay sakhariyeen niyadooda dhabta ah uu ogsoonaa alle wayna kor ahaaye yaquub wuxuu ugu jawaabay maan dhooyinow waa ay igu adag tahay inuu yuusuf iga fogaado xitaa wax yar waxaan sidoo kale ka baqayaa markii uu keligiisa baxo oo adinkana aad ka la yaacdaan in oo yeyda ay cunto ama wax yeesho yuusuf oo ilma yar ah waa inuusan awood u lahayn inuu difaaco naftiisa waxaa ugu jawaabeen haddii ay yey cunto inagoo guuta ah iyo koox xoog badan markaas waxaynu nahay wax hoogay oo loo haray
كدب يوسف وحوي ماذا أبيه سوحوده يا أبا مي فسحي سائنا راعو ولا له هيك كدب يعقوب وحوده ما يوسف ذات كان واقع وينين ذات كف عاجل ذي وحوده يوسف ما يا أبا ولا له هيك إن راعو أيان روا وقدم بنتي يعقوب واقع أقول هذا يوسف إنه راعو ولا له هيك كدب وحوده هاي صباح إنك يا خلك نجلي أنت أنا راعي كدب مرك يا خلك أي جلين يعقوب يوسف وحوسي يا خميس وحوده هاي خميس تان أت أجيد مس توب كان وتوب كي أو واقع إبراهيم توب كي أي أجلي يعقوب وحال هذا يويل كي سلاوي وحوده لاوي ولالكاغا يوسف اديق ايان كوغو اوغاهي ودنبنتي يوسف وحو راعي ولاله سا ابيه سا يعقوبنا ادي اد ايا اوغو خن يهي ارينتان يعقوب حاسكيس وحو دهد قلبيغاغا وسواسك كوجير اسك داف يوسف اسغو فيعن ايا كو سو نكون دونا سا دوربا ماركي اي تاغين با او اي غارين ميل او خوغا جيرتا وخي بلاابين اني غولغولان او افلاغاديان وا اي خوميين او هنددين كدب يهودا وحو ربي انو ديلو يوسف لكن وحا كعليي لاوي دعدداس ماركي دحيساي غوبلكا كنعان وحا ايماداي دبيل ان عادي اهين كدب يعقوب غبديس ايي او ايماداي وحا هذا أبا يوسف محا ودرت ولا له هذا ما حيال يوسف ولا له هذا مرر بدن أيه هنجبين كذب يعقوب وحوده جبر ده يدي وحبها كعب سنة يوسف أسقف في عن أياسون خندونا كذب يوسف ولا الكيس لا وحوده يلاوي ولا الكيج أنا جم حند ب أنا جم أنجل محاسس إيجليسين أنا جو حن هاي أولادي وأن بيده ما حد عي أنا جم حن إذا كسمي محاسس إيجليسين لاوي ما حند ب أنا جم أنجل يلاوي أنا جم هل سح كهر أبا هيج أياسون مع سلامي وأياسون دون كذي يهودن وحيزو ساري فرسكيس هداني محاوى إساس إيجليسين أنا غو فرحسن أيان صوبحنا إلاوي مركي أو أي قراحين كدب مد وحوده هاي وان دي لينا مد وحوده هاي ميل دير أيان جيهينا لكن لابي أيان تلكينا تلذي سوحو أها إن أو يوسف لغو توروه عيل وقدم بنتي يوسف وحي كتورين عيلكي مد كمد أه وحوده هاي عيل كان بيه سدنان واي يوسف وقدمنا كدب مد كالا وحوده هاي هاد انتو نو دنتا بربنا با يوسف يوسف مركي عيل كالغو توري والو سوحو داي وحالو داي يوسف وحب هول ولين إلهي أيه كجرجاري دونا كدب يوسف ولاليه سأيجو بحير ربان يوسف أيه سخيري وحده هيلاوي أني وانا ولا هاي ميت كميت هو حده يوسف بيها عبين دنان واي كدب يوسف بيه هو عوي لكن بيه مع أيون خري ولاليه مركي أي تجان كدب بلاوي وحده هاي حد ما آذين جرج وحن آذينا مركيها بين نخضو ولاليه يوسف ميت كميت هو حده هاي آب سدان أقوم آذي كرنا خمسة علام إن أويلنا واي كدب وحي جورعين هل أو أريه ليجي أريج أيه خمسة أي مريان كدب وحي إمالان هبينكي أيغو أي أونايان أبهاد وحور لهاي أوينتان محاواية أي أبو ويلكي يوسف كدب وحي لهين يوسف أب وحا عني وراو أي عني يوسف كدب يعقوب ما هي أي كسو حي مركي هذا كان أو مخلي مركاسي وحي لهين واكنا يوسف خميستي سعوديكا كدب يعقوب ويلشي سوحوده هاي وراوهان او يوسف عنو وراوه نحرس بدن محايا لي وراوه قفه دي عنو وحال الربا قميست انو جيح جيحنا ذو قميست مب جيحنا دي كليا ايا مرسنية هاي سيدي كودا عاي حاسسك او يعقوب ميت كميدا هو حي ده يعقوب وما تسكا من تتعرور طابا كدب يعقوب بحوده هاي انيق سيدان وامنا وحا دليل اياه خميستان دات كان بين اي شيء غيان يوسف مدمنين كدب يعقوب بحوه ومادان او دياشا كان عان وحي ده يوسف وسوراده هينا صوبح هواني مدي والا سوراده يوسف والا سوواي هدان مالانتي حكت ايا لسوراده والا سوواي يوسف والا سووح يوضي هرد ايا لوسو دجيي وا هردي سيدي او دات كان مالانتي او راد نوين ان او هلين اهان مركي او دات كي اي كلا بحين او والاليه سيسكو سو هرين ايا يوسف سو خيلي وحا ده هاي انيق وان او لهاي كدب ولاكي سوحو ده يوسف هداد ايدان والو سو خيلي نايا محاد سو جواب ويسا يوسف كدب وحو ده هاي انيق وان هرداي كدب ولاكي سلاه وحو سو تري عنت وحو ده هاي عن عنت دان يوسفو يوسف وحو ده هاي اب هيق بل ايق ورم وحالو ده هاي اب هاقا مفعنو واول والسن يهي يوسف كبعد وحو ده هاي الهي واب هيق السبر سي يعقوب مر جديقن إلا يهبين كي وحو سوغايا يوسف إنو صنخ لكن ما أنا صنخن بنيامين أبيه سي يعقوب وحو دهي آبه ولكن يوسف ما صنخن هايو يعقوب وحو دهي إن شاء الله وا صنخن دونا فيلم كان وحالو سو ترجمي استوديو الصافي أكويا لدلك تريانيق قار أهان مقالي لبادوا وحان إذن سو ترجمي ولكن أصلح أبا سافي وحاد نقو سكتان قصدين ويوسف خيبت ستحات إن شاء الله لايك شير كومنت